اسلام عليڪم دوستو يوٽيوب چينل سنڌ ڪچهري سان گڏ توهان جو ميزبان شمشير تهيم دوستو اڄ سر سورٺ راء ڏياج مان چند سوکڙيون کڻي توهان دوستن جي لاء حاضر ٿيا آهيون ۽ يقينن اسانکي اميد آهي ته اڳ جيان هي ويڊيو به توهان دوستن کي بلڪل پسند ايندي سوکڙين طرف هلڻ کان پهرين تمام دوستن کي گذارش آ ته اسان جو يوٽيوب چينل سنڌ ڪچهري کي سبسڪرائب ڪيو ۽ ويڊيو پسند اچي ته لائڪ ڪجو دوستو پهرين سوکڙي سر سورٺ راء ڏياج هاڻي سائين منگتو محلات جي ٻاهريان بيهي بين وڄائي پيو. سورٺ کي بين وڻي وئي. ٻانهي کي چيائين ته انهي منگتي کي وٺي آ اندر ته انهي کان بين ٻڌجي. منگتو اندر ويو ته سورٺ هن کي چيو ته بين ٻڌا پوء بدلي ۾ جيڪو تون گهرين توکي ڏيندس. ته هن چيو ته واعدو ڪر، جيڪو گهران سو ڏيڻ ڏيندين. ته هاڻ سورٺ جي ذهن ۽ گمان ۾ ته اها هوندي هاڻ ته هي فقير هڪڙو منگتو هي ڇا گهرندو؟ هن کي اها ته خبر ڪانه هئي ته سورٺ راء ڏياچ جو سر گهرندو. هن ته پنهنجي ذهن جي حساب سان چيو هوندو ته هي وڌ ۾ وڌ سون گهرندو، چاندي گهرندو، جواهرات هيرا گهرندو. بهرحال هن هن سان واعدو ڪيو ۽ منگتي هنن کي بين ٻڌائي. بين ٻڌائڻ کان پوء هن چيو ته هاڻي منهنجو انعام. سورٺ چيو ته گهر ڇا ٿو گهرين؟ ته هن چيو ته مون کي جيڪو آهي سو راء ڏياج جو سر کپي. هاڻي سورٺ کي ته ڏيڻو پئجي ويو ڇو جو واعدو ڪري ويٺي وچن ڏنل هو. ته هاڻي انهي جاء تي راء ڏياج جو سورٺ سان ڳالهائڻ آ ته رڇ ڪيو تو رڇ وڃايو مون. ادا رڇ جو آهي ڪوپ ۽ ٻيو آهي ساسر. ته هاڻي راء ڏياج چويس ٿو ته ڪو پهه ڪيو تو ساهه سر وڃايو مون. دوستو وري ٻي سوکڙي ته هاڻي وري سورٺ جو منگتي سان ڳالهائڻ آ ته نالو وڃ وٺي پر پکي نه منگتا. ادا نالو آهي جيرو پکي پرمار. چئي ٿو جيرو وڃ وٺي پر مار نه منگتا. سائين هاڻي ڪافي سوالن جوابن کان پوء نيٺ منگتي نه مڃيو ته هاڻي سورٺ جو آخر ۾ منگتي سان ڳالهائڻ آ ته شهر فقيرا ڪاٺ جو ايندئي ڪي نه ڪي. ادا شهر آهي چاسر، چاسر شهر آ ۽ ڪاٺ جو آهي ڪتب، ڪتب جنهن ۾ سرون به ٺاهبيون آهن دوستن کي خبر هوندي. چئي ٿي شهر فقيرا ڪاٺ جو ايندئي ڪي نه ڪي، چئي ٿي چا سر فقيرا پر ڪتب ايندئي ڪي نه ڪي. اميد آ دوستو توهان کي هي سوکڙيون پسند آيون هونديون انشاء الله تمام جلد نئين سر سان توهان جي خدمت ۾ حاضر ٿيبو تيستائين پنهنجو ۽ پنهنجن پيارن جو رکجو خيال الله نگهبان.